ऑटोकैड की 3D था सही ना 3D के पार था सो टूल बार तो जरूरत थी भाई दगा तमख के नजान था डिस्प्ले की लगी राइट क्लिक की आकेड पैकेट की भैया और आवाख ले ऑर्बिट या राइट क्लिक कबल बर आवाख ले व्यू कबल बर आवाख ले विजुअल स्टाइल دي تزمون زر التسيير او دا بزراش من عندك يمين باندي طب انت مسير الدنيا بسيطة سیدی کلی اس ڈبلیو آئسومیٹرک اس ڈبلیو مطلب ساؤتھ ویسٹ دا کورز دا ساؤتھ ایسٹ نہ قتل واڑم دا کورز دا نارتھ ایسٹ نہ قتل واڑم دا کورز دا نارتھ ویسٹ نہ قتل واڑم ان سلور تر کو میں تو دا کور قتل ایش دا کلک دا دا سی پری ہو تو صحیح نہ فارمیٹ دا پوائنٹ سٹائل تے لے کم چلا ٹھیک شو उस बराश दारी कमरे दीवाल बा बेल बेल की ई एक्स डबल एंटर देवा कमरा जो जोड़ बंदा बाकी मनोर तब अख़बार ले जोड़ बसे एक्सटेंड नबाद बोवाले बाउंड्री बी ओ एंटर एक पॉइंट دیوال شو دبل شو دبل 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 انٹر دا باؤنڈری نے بس پر نئے کمانڈ استا پارا ایکس ٹو ای ایکس ٹی کم دیوال چی چوتھے باغ باندې با کلک وکي انٹر وکي می سمر ہائٹ ولا ور کے 11 فٹ خوش بھی دبل دیوال چوتھو ای ایکس ٹی انٹر سلیکٹ آبجیکٹ سمرا 11 فیٹ شیڈ وار کا خوش بھی دس گی چوتھو ای ایکس ٹی انٹر سلیکٹ آبجیکٹ سمرا ہائٹ 11 فیٹ دا دیوال چوتھو دا چوتھو ای ایکس ٹی انٹر سلیکٹ آبجیکٹ 11 فیٹ دام چوتھو EXT enter the time to drive shillas shalam she see the sona to go EXT enter select object enter sona height work 11 what should you go na de zar sham bas al the box laga usay da laga al ta kidke aur shita da par zaina pagar de gal استاد پر نوے کمانڈ ہے بی او ایکس باکس اپوزٹ پوائنٹ بھی نہیں سیدھا پوائنٹ نشن دے سر اپوزٹ پوائنٹ دا رازی فاول بتا رہا شد ماؤس دا یو سی ایس بچے چ کتو گوے ز باکس کمانڈ استعمال ہوم نو دا باکس دسی ولاڈ رازی تا گور اسی شو صحیح دیتا نو کو پر گدار سے مسئلہ ور کے یو سی ایس سر بچی کیا ہا بی او ایکس انٹر اپوزٹ پوائنٹ ہا جدا پوائنٹ نشن دے اپوزٹ دا رازی کنا او کدا پوائنٹ نسم د دې ټوټل پیړ باندې بیا دا ځای راځي سمرا بی او ایکس باکس دا پوائنٹ نسم دې اپوزیټ دا دا ل نیم وګه سره بی او ایکس باکس دا پوائنٹ شو دے اپوزیٹ دا واخ صحیح پیڑ باندې کو نہ کین ویسے بیل بھی ہوتا دل بور کے 1 فٹ بیا ہم دا باکس لائن دی مو کی ایم انٹر سوری کاپی بدی والے سا کاپی سی او انٹر سلیکٹ ابجیکٹ انٹر دا پوائنٹ ونی سا دے پوائنٹ لے مو کا او دا پوائنٹ بے دے پوائنٹ تک ٹھیک شو دا منس کے چکم باکس تا جوڑ کو دا بتی ڈیلیٹ دام کی ہاں بی او ایکس باکس دا پوائنٹ شو دے اپوزٹ پوائنٹ دا رہا ہے مسئلہ وار کے
اكس باكس زين واخر. سمره یو پټ ها یو پټ دا مو کی کاپی بچی والی سی او انټر سالک ابجیکټ یو کاپی دا شو یو دا شو درې کاپی نه بوالی په دریو کې دا من چې کوم کاپی دا وتی بیا د ډیجیټ کې ٹھیک شو او لاندې نو اوس برخې جو کړکې دا کنه بی او ایکس باکس اپوزیټ پوینټ بیا والا دا سونه چوتی بس دی نور پروژه کار بخواده و بخواده.